بسم الله الرحمن الرحيم واقسموا قسمنا كيدي بالله بالله باني جاد ايمانهم باخ قسمنا لا يبعث الله چپورت بنکی الله من يموت واغسوک چمردیم بلا ولنا وعدا عليه حقا وعدد الله درشتيام ولكن اکثر الناس لیکن زیاد خلقنا لا يعلمون نپوئیگیم لیبین لهم الذی دید پارا چخکارشی بیان شدیتا آغا مسئلے یختلفونا چه اختلاف کو دی فی پاغی کے وليعلم الذين دید پارا چپوشی آغا کسان کفرو چی کفر کرده انهم کانو کاذبین چی یقیناً دی دروغ جنا انما قولنا یقیناً وینا زمنگا لشین ببارد یوشکی ذا اردناو کل چی رادو کمنگ داغی ان نقولا دا چوایو منگا لہو دی سستا کن شا فیکون موجود شیم والذین وغکسان حاجروا ججرت کو فی اللہ فلارد اللہ کی من بعد ما پس داغنا ظلمو چی ظلم اکڑی شپدی باندی لنبوینهم خام خازیب ورکم دیتا فی الدنیا فی دنیا کی حسنتا خیستا ولاجر الاخرت او خامخ اجر د اخرت مزدوری د اخرت اکبر ډیر لوی ده لو كانوا يعلمون کاش کدی پویدلې الذين وكسان صبروا چې صبر کړي والا ربهم پر خپل باندې يتوکلون توکل کوي وما ارسلنا نذر لكل من قبلك مخکستانا الا رجالا مگر سڑی نوحی الیهم وحی کڑی ومنگ دیتا فاسألو اهل الذکر تپوسو کا دخاوندانو دیلمنا ان کنتم لا تعلمون کچرت تاسو نپوئی گئی